اڙي مان پڙهيل لکيل نه آهيان. هي الائي ڪير مان جي دروازي تي لکي هليو ويو آ. الائي گاريون ڏئي ٿو الائي ڇا ڏئي ٿو. اڙي هيڏي ڏانهن هيڏي ڇا. لا ڪتي جيڏا قد اٿو ڪوئي نه ٿو ٻڌائي ابو. مان ان همراهه کان وڃي پڇان ٿو ڪيا پيو. ڪاش مان پڙهيل لکيل هجان ها، پڙهيل لکيل هجان ها. اڙي مان پڙهي ٿو سگهان ڇا لکيل آ اهو؟ ڪير مان جي دروازي تي ٽنگي ويو آ، ڇا لکي ويو آ خبر به ناهي. پهرين ڏينهن اسڪول ويم ته ماستر جي سيٽ تي وڃي ويهي رهيم، ماستر اسڪول کان ڪڍي ڇڏيو. ڪنهن کان پڙهايان مان؟ ها همراهه اهو پڙهيل لڳي ٿو موبائل هلائي ٿو. او ادا السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ ڀاء؟ خير دعا. ادا پڙهيل آ؟ پڙهيل آ ته موبائل آ پب جي گيم هلي ڇا ڪا پريشان ڪيو ٿي. ادا هي مان کي مهرباني ڪري ٻڌائي ڇا لکيل آ. اي سڄي گيم جو ڪم لاهي رکيئي بابا. ڇو ٻڌايائين؟ اري ٻڌائيندين ته ڀلو مان کي پڙهڻ نه ٿو اچي ڇو ٻڌايائين ڇا ٻڌاء ڇا لکيل آ. ڇو ٻڌايائين يار؟ پئسا ڏيئي پوء ٻڌائيندين ڇا؟ نه بابا. يار ٻڌاء ڇا لکيل آ. ڇو ٻڌايائين؟ ڇو ٻڌايائين؟ نيڪي جو زمانو ناهي تڏهن ته تنهنجي چهري تي نور ناهي. اڙي ٻڌائيندين ته ثواب. ڇو ٻڌايائين؟ تنگ ڪيو ٿي اچي يار اسان جي گيم وڃائي ٿي بابا. اي وڃان ٿو ٻئي ڪنهن کان پڇا ڪيان ٿو. هي ڏسو ٿا ڏسو ٿا مان کي نٿو ٻڌائي. هو ٽوپي وارو پينٽ شرٽ وارو لڳي ٿو اهو مان کي ٻڌائيندو الاء ڪتو. اڙي ڇا لکيل آ جيڪو چئي ٿو ڇو ٻڌايان ڀائو. او ادا پڙهيل آ؟ بلڪل. ڇو خير ناهي؟ ادا مهرباني ڪري ٻڌاء ڇا لکيل آ؟ ڇو ٻڌايائين؟ ڇو ٻڌايائين؟ اڙي ٻڌاء مان پڙهيل ناهيان مان جي دروازي تي ڪوئي ٽنگي ويو آ. ٻڌايائين ڇو؟ يار ٻڌاء مان جي دروازي تي ٽنگي ويو آ ۽ مهانگائي جو لڳل آ گاريون ڏئي ويو آ ڇا لکيل آ ٻڌاء. الائي ڪانه صبح سان لڳا اڳي به هڪ وقت تڪڙيا وري بابا ڇو ٻڌايائين؟ ڇو ٻڌايائين؟ نيڪي جو زمانو ني الله ڪندو ڊائريڪٽ دوزخ ويندي قرآني ٻڌاء ثواب ٿيندو ئي. ڪهڙا ماڻهو صبح سان چوان ته ٻيو ٽڪري وري هاڻي تون ڇو ٻڌايائين؟ ڇو ٻڌايائين؟ نه ٻڌاء نه ٻڌاء مان هو ڏسان ٿو همراهه پڙهيل لکيل لڳي ٿو الله ڪندو اهو ٻڌائيندو ڀائو ڏسو ٿا هي ڏسو ٿا مان کي ڪوئي ٻڌائي نٿو ته ڇا لکيل آ ڀائو. ادا السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم ڇا مسئلو آ؟ ابا پڙهيل لکيل آ؟ ها مان پڙهيل. ابا پڙهيل اڃا پڙهيل ها مان انگلش پڙهيل آهيان no problem don't be disheartened you will get success understand الله توکي حياتي ڏيندو مان به تو جهڙو پڙهيل لکيل ڳولهان پيو ادا هي الائي ڪير منهنجي دروازي تي لکي هليو ويو آ ٻڌاء ڇا لکيل آ. ڇو ٻڌايائين؟ ڇو ٻڌايائين؟ تون به انهن جهڙو لکتين ڇو ٻڌايائين؟ مان پڙهيل ناهيان تڏهن ٻڌاء ڇا لکيل آ؟ ڇو ٻڌايائين؟ ڇو ٻڌايائين؟ ڇو ٻڌايائين؟ ٻڌاء ڇا لکيل آ منهنجا پيء. اڙي چوانء ٿو ته ڇو ٻڌايائين؟ لکيل ڇا آهي؟ اڙي لکيل ته اهو آ، اهو لکيل آ، ڇو ٻڌايائين؟ ڇو ٻڌايائين؟ ها. ڀلا ڳالهه ٻڌ، تو ڀلا ڪنهن پاڙي واري کي تنگ ڪيو هو ڇا؟ ها يار هڪڙو شاعر آ، هن کي مان چيم ٻڌاء ممتاز مولائي ۽ زرينا بلوچ جو ڇا قصو ٿيو؟ چي سڀاڻي ٻڌائيندومانء. انهي ٻڌيو سڀاڻي ٻڌائيندومانء، معنيٰ ته ڇو ٻڌايائين؟ ڇو ٻڌايائين؟ اڙي نڀاڳا اهو ئي ته لکي ويو ٿي. ڇو ٻڌايائين؟ اڙي لکڻ واري به ڇا لکيو آ ڇو ٻڌايائين؟